32 روچا دھرنا داتا بیتا۔ تو کئے پر دھرنا داتا بیتا؟ بارڈر والا زرتگا، شتگے تو اودا استیں دھرنا داتا بیتا مولانا صاحب، اودا کہ تو دھرنا داتا بیتا۔ اور اقبال شاہزئی چی گوشگے؟ اقبال شاہزئی، اول تو ہما زایا کہ استے حق دو والے دے گئے، خدا قسم آ زایا گوشگ و نبا، لیکن مولانا صاحب گوشگے کہ ہر ڈرمبی سرا ماستے 3000 روپیہ پٹرول سرا مولانا صاحب دے گئے ہیں۔ ہر یک ڈرمبی سرا 3000 روپیہ مولانا صاحب استے مل گئے۔ بارڈر سرا کہ آ پیسہ دیے گئے اور شمارا استے ادا بے وقوف بنائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما گوادر ءِ تمامیں غیوریں عوام ءَ میسج دئیگ لوٹاں کہ انچو شما درو سرپد ئے، گوادر پریس کلب ءِ دپا لھتے سیاسی پارٹیاں حق دو تحریک ءِ قائد اور ذمہ داراناں تہمت جتا، تو پدا آیاں اے بھی گوشتا کہ ما مناظرہ ءِ واسطہ تیار ایں۔ تو ما آیانا دومی روچا وتی پیغام داتا کہ حق دو تحریک ءِ قائد یا کہ کجام بھی ذمہ دار آ اے چیزا ملوثاں تو ما مناظرہ ءِ واسطہ تیار ایں، شما ثابت کنے پیش بدارے۔ لہذا مرچی 21 تاریخ آتوار ءِ روچ ما گوادر پریس کلب ءَ اتکگیں، وتی سجیں ذمہ داریں ورکرانی، کارکنانی گوما ہور ما ادا تیاریں نشتگیں مناظرہ ءِ واسطہ۔ ہما مردماں کہ چیلنج کتا مناظرہ ءِ، ما اتکگیں۔ صبح 10 بجہ چہ بگر انی 11 و چیزے منٹ گوستا، ما آئی انتظار ءَ آ نیاتکا۔ لہذا مناظرہ کنوک اور مناظرہ چیلنج کنوکانا ما گوشگ لوٹاں، اگر تئی کرا ثبوت استیں تو انگا بھی بیا، ما 10، 15 منٹ تئی واسطہ نشتگیں۔ اگر تو نیاتکے، گڑا تئی فیصلہ ءَ گوادر ءِ عوام، گوادر ءِ سوشل میڈیا، گوادر ءِ پریس میڈیا، گوادر ءِ پریس کلب ءِ صحافی بکناں کہ تئی مناظرہ دروگیں مناظرہ بیتا، تو دروگ بندے مردمے پشتا اور تہمت جنے، تئی دروگ و تہمت ءِ فیصلہ ءَ اللہ پاک اور گوادر ءِ عوام بکاں۔ ما تیار ایں انشاءاللہ ہرچ چیلنج ءَ تئیگا، ہرچ چوشیں چیزے ءَ، چیا کہ ما آ سیاسی ٹولہ نئیں کہ آ رشوت زیری یا بھتہ زیری۔ انشاءاللہ مئے دامن صاف آں، اللہ پاک ءِ دربار ءَ بھی ما رویں، سرخ رو بئیں، ہمے وڑا جواب ءَ دئیں کہ مرچی ما ادا جواب دئیگ ءَ ایں۔ اگر دیمترا تو نیاتکے، ما وتی عزت ءِ دعوی ءَ بھی عدالت ءَ کت کنیں، اتکے عزت ءِ دعوی ءَ بھی ما عدالت ءَ شت کنیں۔ مہربانی۔